فطری ریاستے بی، آرا وت یک تاریخے بی، آرا وتی جند ءِ باؤنڈری باں، وتی جند ءِ ہیروز باں، آئی وتی جند ءِ کوڈ آف ایتھکس باں، آئی جند ءِ وتی درا چیز کہ بنت، آ وت یک قوم یا بنیاد ءَ بی۔ مطلب آ پدا دیما رو۔ نوں ما چو گوشاں باز تاریخ ءِ تہ چارے گوں کہ بوتگاں ریاست جوڑ بیتگاں، دگہ ریاستاں جوڑ کرتگاں، پدا آ ریاست نہ چلتگاں ایشی ءَ۔ نوں پنجابی ءِ پاکستان ءِ، پاکستان یک غیر فطری ریاستے کہ پاکستان ءَ را برطانیہ ءَ جوڑ کرتا۔ پاکستان ءِ جند ءِ تاریخ است انت۔ پاکستان ءِ تاریخ ہندوستانی تاریخ ءِ، بلے آ چون کنگ ءَ سینٹرل ایشیا ءَ ہمے کہ بیتگاں، محمود غزنوی ءَ زورگا ایں، آ ہمے کہ تیمور لنگ ءَ زورگا ایں، آ دگہ گوری ءَ زورگا ایں، آ دگہ کیر ءَ زورگا ایں، آ تو پاکستانی نہ، آ تو سینٹرل ایشیا ءَ، آ پاکستان ءَ آتا ہندوستان ءَ حملہ کرتا، پنجابی ءَ کارپٹ چیر گپتا کہ شما برے حملہ بکنے۔ بلوچ ہمے دوران ءَ بیتگاں، بلوچستان ءَ بھی حملہ کرتا، بلے بلوچ ءَ ریزسٹ کرتا۔ باقی قوم ءَ ریزسٹ کرتا، بلے پنجابی ءَ ریزسٹ کرت نہ کرتا۔ ایشی پنجابی ءَ دات، پنجابی ءَ یک ریاستے انگریز ءَ دات۔ وتی ہیرو بھی تئی جند ءِ نا، کلچر بھی تئی جند ءِ نے، تئی جند ءِ یک چیزے پنجابی ءِ جند ءِ نیست ایشی۔ آ درا دریانی ءَ زرتا وتی نام داتا، ہمیشہ تو اش روشن کہ غیر فطری ریاستے اور اے وڑیں ریاست لانگ ٹرم ءَ شت نہ کن۔